سرخط خبرهای مهم. به افغانستان و به واسطه چین راه نو از پاکستان تا تاجیکستان. پوتین خواست سیاست مهاجرت در روسیه از ریشه دیگر شود. طلبی به جوابگری کشیدن مالکان کراکوس. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید و برنامه نویدی بامدادی رو تماشا دارید. امروز چهارشنبه 3 اپریل. کاروان نخستین ماشین های باربر از پاکستان طریق چین وارد تاجیکستان شدند. تا کنون تاجیکستان مال و محصولات را از پاکستان با عبور از خاک افغانستان وارد میکرد. روز 1 اپریل کاروان از راه نو به دوشنبه رسید. عظیم ابراهیم وزیر نقلیات تاجیکستان در مراسم گفته است بارکشانی از این طریق در پی بستن سازشنامه با پاکستان و چین در سال 2022 به دست آمد. او افزوده است که این راه به تاجیکستان امکانیت می‌دهد که به بندر بحری کراچی و گوادر پاکستان برسد. به اطلاع رسمی راه ماشین‌هایی که از اسلام آباد طریق خاک چین تا دوشنبه می‌رسند 1044 کیلومتر است. این راه تقریباً با راه اسلام آباد کابل دوشنبه یک است. مقامات رسما شرح ندادند که چرا راه دیگری را برای بارکشانی از پاکستان انتخاب کردند، ولی ظاهراً تاجیکستان از امنیت راه طریق افغانستان نگران است و این راه را امن‌تر می‌داند. پرزیدنت روسیه بعد بیشتر از 10 روز حمله مرگبار در کراکوس سیتی هال مسکو گفت سیاست مهاجرت در کشورش باید از ریشه دیگر شود. ولادیمیر پوتین روز 2 اپریل به نهادهای مسئول دولتی سپارش داد که سر این مسئله کار کنند. این اظهارات در حالی است که فضای کار و زندگی برای مهاجران کاری در روسیه تا حمله نیز بسیار سخت و طاقت فرسا بود. پس از حمله به تالار کنسرتی در سراسر روسیه بازداشت و حبس و گاه اخراج مهاجران کاری به خصوص از تاجیکستان جریان دارد. رئیس جمهوری روسیه میگوید در نظام حاضر مهاجرت در روسیه کمبودهایی هست که به افراد با سابقه جنایی امکانی به مشکل گرفتن پتانت کار و بعداً شهروندی را حتی به دانستن زبان روسی فراهم میکند. پایگاه‌های معاصر رقمی معلومات بیومتری ضرور هستند. آنی که حالا هم عمل میکند ظاهراً کافی نیست و پیش راهی به تکرار مهاجرت غیر قانونی را گرفتن نمیتواند. افزود او. روسیه بارها مهاجران را همچون ابزار فشار به حکومت تاجیکستان استفاده کرده است. در حمله به کراکوس سیتی هال 144 کس کشته شده، بیش از 500 کس آسیب دیدند. مسئولیت حمله را گروه تروریستی داعش به عهده گرفت. تا حال مقامات روسیه 10 نفر از جمله 9 شهروند تاجیکستان را به حبس گرفتند. مقامات آژانسی ضد فساد تاجیکستان در ولایت سوخت سال گذشته در سطح جمهوری عامل‌های رشوه‌ستانی با نشاندادهای کلان را آشکار کردند. چندین حالت آن در ناحیه‌های مرزی جبار رسولوف و ناحیه باباجان غفارov رخ دادند. این حالت‌ها به طریق جداگانه از اول سال 2023 به قید گرفته شده است و در شبکه‌های اجتماعی نیز سر و صدای زیاد برپا کرده بود. هرچند مسئولان این نهاد تفصیلات بیشتر نمی‌دهند، ولی کردارهای جنایتی آنها بیشتر به قلابی ربط داشته است. فرزان محمدی در این موضوع با نظر مقامداران سوخت گزارش تهیه ساخته است که حالا آن را با هم می‌بینیم. تحلیل صادر کردن حقوق غیرممکنه ماموری با کارپسیون از کارمند جماعت اداره معارف تا رئیس دادگاه و معاون رئیس حکومت، رشوه‌گیری و رشوه‌دهی در ناحیه‌های باباجان غفورov و جبار رسولوف ولایت سوخت در یک سال اخیر چشم‌رس شده است. مسئولان آژانسی مبارزه با فساد از این نگاه هر دو ناحیه مرزی را منطقه آسیب پذیر می‌گویند. از 419 جنایت کارپسیونی که در حدود ولایت آشکار و به قید گرفته شده، از همه بیشتر در ناحیه باباجان غفورov 78 جنایت، در اینجا شهرهای خوجند، کونی بادام، ناحیه سپیتامین 50 جنایتی و جبار رسولوف 40 شما قید کرد فساد اینجا 30 جنایت آشکار شده. از سبب اونه که جنایت‌هایی که توجه جامعه هستند، از همون لحاظ ما در ورقه‌های مطبوعاتی همون جنایت‌های در حدود ناحیه جبار رسولوف آشکار و به قید گرفته شده را در ورقه‌های مطبوعاتی جا کردیم. در یک سال اخیر نام ناحیه جبار رسولوف در پیوند به موردهای پاره‌گیری چند منصبدار بلندپایه‌اش در سرخط رسانه‌ها جای گرفت. رئیس دادگاه ناحیه نصرالله اسدالله زاده را به اتهام گرفتن 23,000 دلار به زندان انداختند. معاون رئیس ناحیه الهام احمدزاده به گرفتن 4,000 سامانه رشوه متهم شد.
هرچند خودش گفت که راضی نیست و شکایت میکند. طاهر قدرتزاده رئیس اینک پیشین ناحیه جبار رسولوف قبل از برکناریش در نشست خبری به قضیه زیردستانش واکنش کرده بود. ولی گمانبار رفته است لیکن ولی سود قرارش نمورد است که جناح صادر کرد یا نه؟ از روی رشوه‌ستانی نه اینا پلیس سود معلوم کنه. با امر پرزیدنت جمهوری تاجیکستان در ناحیه باباجان غفوروف خرید و فروش زمین آمار فسادکاری را بیشتر کرده است. مسئولان آژانس ضد فساد در ولایت سوق میگویند تنها در سال 2023 زیاده از 140 مورد رشوه‌ستانی در بخش زمین ثبت شد. نصرت الله سلیمزاده رئیس ناحیه باباجان غفوروف وجود مشکلات در منطقه زیر رهبریش انکار نکرد و گفت که راه‌های حل مسئله را جستجو دارند. مسئله جنایت‌های کارپسیونی گفته که بیشتر زمینی دای خیلی فکر میکنم اگه این ناحیه دا یا دیگر ناحیه دا یکی از سمتی که همه مردم همیده مشغول یا نیاز داره این زمین های به همین خاطر ما شما دا گفتم که ما حاضرش دا کوشش کرده استیم که ما گفتیم ما پروکراتور قطعی هم واخوردیم همونا گفتیم که کمیسیا باید کار کنه. کمیسیا جواب ما ولی شخصا همیده آمدنیم که کمیسیایی که زمین تقسیم میکنه همون باید که جوابگاری را حس کنه. اما فقط دو ناحیه در ولایت سوق با مشکل فساد مالی روبرو نیستند. سازمان و کشورهای غربی حکومت تاجیکستان را سالها باز برای رواج کروپسیا و خیش و تباربازی در سراسر جمهوری تنقید میکنند، چیزی که نمایندگان دولت پیوسته رد میکنند و یا تصویری از بودش بیشتر میدانند. با این حال در رده‌بندی نوی شفافیت بین الملل یا ترانسپرنسی اینترنشنال درباره فساد و رشوه‌خواری تاجیکستان امسال 4 زینه پایین رفت. این به معنای هرچی بیشتر ریشه پهن کردن این ظهورات خطرزا در اداره‌های دولتی است. فرزا محمدی، رادیو آزادی، شهر خوجند. тоҷикистон ҳамлаи маргбор ба консулгарии эрон дар сурияро маҳкум кард. дар ҳамлаи рӯзи 1 апрел ба консулгарии эрон дар димишқ ки онро кори исроил медонанд 2 генерал ва 5 афсари сипоҳи посдорон ҷон бохтааст. вазорати корҳои хориҷии тоҷикистон рӯзи 2 апрел дар изҳороте гуфтааст ки ин ҳамларо қатъиян маҳкум менамояд. мо чунин амалҳоро ки вайрон кардани ҳуқуқи байналмилалӣ аз ҷумла конвенсияҳои вена мебошанд комилан ғайриқобили қабул мешуморем, гуфта шудааст дар изҳороти вазорати корҳои хориҷии тоҷикистон. дар сурия борҳо ба пойгоҳҳои эрон ҳамла шудааст, вале бори аввал аст ки консулгарии ин кишвар мавриди ҳамла қарор мегирад. эрон ҳамларо кори исроил медонад, вале исроил инро тасдиқ ё рад накардааст. ҷабрдидаҳои теракт ба крокосити ҳол аз кумитаи тафтишоти русия хостанд зидди моликони ин толори консерти парвандаи ҷиноӣ боз шавад. дар ин бора вакили мудофеъ Игор Трунов хабар дод. ба иттилои вакили мудофеъ вай аз манфиатҳои 11 шикоятгар ҳимоят мекунад. миёни шикоятгарон роҳбари гурӯҳи наборбардорӣ ҳам ҳаст ки мебоист консерти гурӯҳи пикникро сабт кунад. шикоятгарони дигар наздикони кушташудаҳо ҳастанд. дар шикоят омадааст моликони толори консертӣ ба бехатарии зидди сӯхтори толор мумкин аст ба таври бояду шояд таваҷҷӯҳ накарданд. шоҳидон гуфтанд пардаи саҳна дар чанд сония оташ гирифт, ҳарчанд мебоист парда аз матои ба оташтобовар сохта мешуд. дар шикояти онҳо чанд сабаби дигар низ зикр шудааст ки бар асоси онҳо моликони толор бояд ба ҷавобгарӣ кашида шаванд. моликони крокус сити ҳол ширкати крокус груп ва ширкати ба тоҷир Араз Агаларов тааллуқ дорад. вай баъди теракт гуфт ҳамаи низоми зидди сӯхтор дар ҳолати корӣ қарор дошт ва хадамоти бехатарии крокус сити ҳол имкон надошт ки аз ҳамлаи мусаллаҳона пешгирӣ кунад. ҳамлаи маргбор ба крокус сити ҳоли Москав шаби 22 март сурат гирифт. ва ҳамкорамон Хиромон Бақозода дар ин бахш аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад.
3 апрели соли 1931 дар тоҷикистони шӯравӣ бойгонӣ ё архиви давлатии тоҷикистон таъсис шуд, ки то имрӯз ҳуҷҷат, акс ва дигар маводи таърихӣ ва ҳам махфиро нигоҳ медорад. маводи дар ин бойгонӣ ҳифз шуда аз соли 1850 то имрӯзро дар бар мегирад ва манбаи муҳими иттилоотию таърихӣ ба ҳисоб меравад. истифода аз бахшҳои махфии ин бойгонӣ бо иҷозатномаи махсуси ниҳодҳои марбута имконпазир мешавад. ба фарқ аз ҷумҳуриҳои дигари иттиҳоди шӯравӣ, дар тоҷикистон бойгониҳои махфӣ ҳаргиз дар дастраси он қарор нагирифтанд. 3 апрели соли 2008 дар як маросими камсобиқае дар душанбе вазири вақти корҳои хориҷии тоҷикистон ҳамроҳхон зарифӣ ва комиссари олии созмони милал дар умури паноҳандагон Антонио Гутерреш эъломияи расмӣ дар бораи эҳдои ҳаққи иқомат ва шаҳрвандии тоҷикистон ба 1000 паноҳҷӯи афғонистониро имзо карданд. ҳатто баъди ин маросим ҳам ҷараёни дарёфти ҳаққи зисти расмӣ ва шаҳрвандии тоҷикистон барои паноҳҷӯён дар ин кишвар осон нашуд. 3 апрели соли 2020 вайрон кардани қасри раёсатҷумҳурии тоҷикистон шурӯъ шуд, ки давоми 10 солаҳо чун бинои кумитаи марказии ҳизби коммунисти ин ҷумҳурӣ хидмат кардааст. ин бино соли 1957 бунёд шуда маҳалли кори мансабдорони сатҳи боло, маркази тасмимгириҳои сиёсӣ ва шоҳиди ҳодисаҳои таърихие ба монанди баҳманмоҳи хунин ва гирдиҳамоиҳо дар оғози солҳои 1990 будааст. тахриби бинои қасри пешинаи президент дар чаҳорчӯби генплан ё нақшаи куллии шаҳри душанбе сурат гирифт, вале бисёр сокинони собиқадор тасмими аз байн бурдани бинои таърихӣ бо ҳашаматро танқид карданд. бонки миллӣ қурби асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст: 1000 рубл баробар аст ба 118 сомонӣ, 100 евро ба 1177 сомонӣ ва 100 доллар ба 1095 сомонӣ. бинандаҳои азиз, ташаккур, ки то ин лаҳза моро тамошо ва ҳамроҳӣ кардед. бо шумо то фардо худоҳофизӣ мекунем. хайр, худо нигаҳбони шумо.